لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم، كەچۈرۈڭلار. ھە، مانا ماۋۇ ئىكەن ئىككىنچىسى. يۇقىرىقى ۋەھىمە دېگەن ماقالىنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ماۋزۇ مۇنداق. شىنجاڭدا نازارەت قىلىش، تىزگىنلەش نېمە دېگەن ھەيۋەتلىك، يەنى نېمە دېگەن ۋەھىمىلىك. مىليون ساقچىنىڭ سىپىرلاشقان سانىدان ئىسكىلاتى، يەنى ماتېرىيال ئىسكىلاتى پاش بولدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. مۇخبىر شاۋرەن تەرجىمە قىلدى، تەھرىرلىدى. شۇ ماۋزۇلۇق خەۋەرنىڭ ئىككىنچىسى، ئىككىنچى قىسمى، ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش جىنايىتى ئۆتكەزدى دەپ بەلگىلىگەندىن كېيىن، 1-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا مەتبۇئاتى دې ئىنتېرسېپت تور بېتى مىليون ساقچىنىڭ سىپىرلىق ئىسكىلاتىنى پاش قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىنى چۆچۈتىدىغان، ھەممە يەرنى قاپلىغان تىزگىنلەش، نازارەت قىلىشنىڭ تەپسىلاتىنى ئاشكارىلىدى. ئۇچۇر مىقدارى زور بولغانلىقتىن، بىز بۇ خەۋەرنى ئارقا-ئارقىدىن خەۋەر قىلىمىز. ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ سىپىرلاشقان ياكى سانىدان ماتېرىيال ئىسكىلاتى. نازارەت قىلىش ئارقىلىق قولغا كەلتۈرگەن ماتېرىياللار ئىسكىلاتىنى ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسى ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق جامائەت خەۋپسىزلىك نازارىتى قوغدايدۇ ۋە ئىشلىتىدۇ. بۇ ئىسكىلاتقا يەنە مەملىكەتلىك ئىنتېرنېت بىخەتەرلىكى ۋە ئاسراش ئىدارىسىنىڭ ھۆججەتلىرىمۇ كىرگۈزۈلگەن. لەندا سوفت شىركىتى سىپىرلاشقان ئىسكىلاتنىڭ ئارقا تەرىپىدىكى يۇمشاق دېتالنى ITAP دەپ ئاتايدۇ. بۇ ئاشكارا تارقىتىدىغان ناھايىتى زور سىپىرلاشقان سىستېمىدۇر. سىپىرلاشقان ئىسكىلاتتا 52 GB، GB دېگەن گىگابايت دېگەن گەپمۇ، مەن بىلەلمەي قالدىم، ۋەتەنداش. 52 GB بار. 250 مىليون پارچە سانلىق مەلۇماتنى ئۆز ئىچىگە ئالىدۇ. سىپىرلىق مەلۇمات مەنبىيى 12 خىل ئىشلىتىش تەرتىپى سانلىق مەلۇماتى بىلەن تەمىنلىنىدۇ. جۈملىدىن، جۇڭگو كومپارتىيە ساقچى تەرەپ ئۇيغۇرلارنى قول تېلېفونغا نازارەت قىلىش تەرتىپى قاچىلاشقا مەجبۇرلايدۇ. پۇقرالار بىخەتەرلىكى تەرتىپى، پۇقرالار ۋە ساقچىلار ئوخشاش ئىشلىتىدۇ. پۇقرالار ئۆزئارا بىر-بىرىنىڭكىنى ئاڭلايدۇ. پاكىت توپلاپ باشقۇرۇش تەرتىپى، ئۈندىدار ۋە ئاۋۇتلۇك قاتارلىق ئىشلىتىش تەرتىپلىرى بىلەن ماتېرىيال پاكىت توپلايدۇ. جىفۇ ئىجتىمائىي مۇناسىۋەتلەرنىڭ خەرىتىلىك شەكلى، شۇنداقلا دائىرىلەرنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەتلەرگە قىزىقىشى دەرىجىسى، سىپىرلاشقان ئىسكىلات جىفۇغا مۇناسىۋەتلىك ئىنتايىن ئاز ئۇچۇرنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇ. ماتېرىيال ئىسكىلاتىنىڭ مۇھىم تەركىبىي قىسىملىرىنىڭ بىرى شۇكى، رايون مۇقىملىقى يىغىنىدىن كېلىدىغان زور مىقداردىكى يىغىن خاتىرىسىنى يىغىپ توپلايدۇ. ساقچىغا ياردەملەشكۈچىلەر ياكى پۇقرالاردىن تەيىنلەنگەن ساقچىلار ئۆزلىرى تۇرۇۋاتقان رايوندا بىر ھەپتە بۇرۇن يۈز بەرگەن ۋەقەلەرنى تەھلىل قىلىدۇ. ھەر خىل مۇناسىۋەتلىك دېلولارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئامانلىق ۋە ئىستىخبارات ئەۋزەللىكى ئىشلىرىنى ياكى ئىستىخبارات ئىشلىرىدىن قىسقىچە خەۋەرلەرنى، تەكشۈرۈلگەن شۇ يەرلىك ئەسلىھەلەرنى، قولغا ئېلىنغانلارنىڭ ئائىلىسىنى ماراش ئىشلىرىنى ھەمدە رايوندا گۇمانلىق ئادەملەر توغرىسىدىكى يېڭى خەۋەرلەرنى تەكشۈرىدۇ. ھەر ھەپتىدە ئىستىخبارات دوكلاتى ۋە قولغا ئېلىش توغرىسىدا دوكلات بېرىلىدۇ. جۈملىدىن ژىپ ئۇچۇرىنى تەكشۈرۈش ۋە گۇمانلىق كىشىلەر توغرىسىدىكى ئۇچۇرلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. سىفىرلاشقان ماتېرىيال ئىسكىلاتى يەنە باشقا نۇرغۇن ئەسلىھەلەر بويىچە ئۇچۇر بېرىلىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.